نوں منی ذہن ءَ یک آئیڈیا ات۔ ما عمرہ بری اے راہ شتگوں، بری چار راہ چہ زیادہ تر۔ کور آپ تہ خیر بیٹا میں روگ نہیں، بلے پشتا یک میتگے ہستیں۔ اے راہ ایں، راہ چود چہ کوہانی تک روتیں، پشتا جاہے ہستیں، کورے پشت۔ مردم ہمود رو۔ چمانی واباں، چمانی واباں ایر بکن یا چدا برو۔ دیما شپے نیم جتا، نوں کجا برو، نوں کجا برو۔ تئی داتگیں گماں۔ زی ما ہمے گپ جتگ، من کور آپی بیاری، بزاں منی پیپر شتا۔ اور ہمیشہ دوشی اور بھی بو اور کور آپ کتا۔ نوں منی بیٹے را وغیرہ بند ہیں۔ اگر دوشی اور مہ بوتیں، بلکیں زی ہیں اور اچے کورے آپ کمو کم ترتگا، بلے آپ بھی مزن ہیں، سک مزن۔ جاگہ بھی سک لچ ہیں نو، جاگہ سک لچ ہیں۔ ہو، یہ میں جوئے حالت ہیں۔ یہ ہمیں میں جوئے چود سالوں کانی سرا میں جولیں جاگہ اود چی آپ کے پدا چدا ڈائریکٹ میں کوش کے ملکا رو جو بھائی بار گتا۔ سک بے وڑی۔ نوں منی ذہن ءَ یک آئیڈیا ات۔ ما عمرہ بری اے راہ شتگوں، بری چار راہ چہ زیادہ تر۔ کور آپ تہ خیر بیٹا میں روگ نہیں، بلے پشتا یک میتگے ہستیں۔ اے راہ ایں، راہ چود چہ کوہانی تک روتیں، پشتا جاہے ہستیں، کورے پشت۔ مردم ہمود رو۔ اللہ تعالیٰ اگاں یک راہ بند کن، گڑا در راہ ہم پچ کن تو۔ نوں منی ذہن ءَ آئیڈیا ات۔ مردم رو کورے پشتا۔ اگاں آپے وجہ کورے پشت نیٹے مسئلہ مبی، گڑا انگہ شر ایں۔ I think نیٹے مسئلہ نبی۔ اشیں بھئی کورے آپ۔ شہر مزن ایران ءَ داں اے جاگہ چون جل بی۔ چہ پیداکیں۔ آپ بھئی سک مزن ایں۔ ہاں، من سیکل ایر ایں۔ مرچی منی 11 و 15 پیپر ہیں ہم۔ لینگویج پیپر، بس لاسٹ پیپر است، میتھ دگہ یکے است، اے میں سیکنڈ سیمسٹر فائنل بی۔ من رہی کہ من کمو دیمتر روگی ہیں۔ شما راہ چریں کورے پشت راہ، شمار پیش دارگ بو، نظارہ وڈ بو، شمار پیش ہم دار۔ پوید لچا بچارے، چہ در روگ نہ بیتے۔ سائیکل واپس ہمارا آتکی و ہمارا تقریباً برویں۔ پاد بلے خراب با۔ اچھا، ایشی۔ او، ادا چا مسئلہ ہے یار۔ من کہ گو بیا ادا۔ ادا اشکی لے چیرا۔ امپاسبل انچ دراوگ۔ دو سے روچا تک انگا اور امکان ہے۔ ٹھیک ہو۔ من سائیکل ایرے ادا۔ من سائیکل زوری نو چکتی رو۔ رو کورے پشت راہ کلا یہ دپے۔ آ میتگے مان رہیت کلاسانی گرگا۔ بیٹ۔ تئی داتگیں گماں من گوشتا ہزار وار۔ بختاوریں مرد۔ فائنلی ما رسیتوں سروری دکان ءَ۔ سرور صاحب ءِ آئی مہربانی بدولت ءَ مرچی موتی کلاس ہمدا گریں بھائی۔ عمرہ من بیٹا شتگوں اور مرچی منی پیپر ہیں، باند بھی لاسٹ پیپر ہے، مرچی ایک پیپر ہے۔ اے سرور صاحب ہیں، وتی مردم ہیں۔ اے ہمیشی دکان ہے، لیڈیز دکان ہے، باقی کورے پشت موجود ہیں۔ ہمیشی منی پیپر بو، پیپر ما وتی دا، پیپر شر گوست برابر۔ ما کورے پشت شتوں، چوکی دی کور آپ کتا، بیٹا میں روگ نہ بو، زیادہ تر ما بیٹا رہی۔ اور اگر شما بازیں آن لائن گرگے سوچگا یا پھر انچی سچویشن کہ شما کلاس آن لائن با، سو کائنڈلی اگر تی کرا نیٹ ہستیں، تی جندے کرا، ہمساہگے نہ، براتے نہ، دگہ جاگہ نہ، بس تی لوگے توکا نیٹ ہستیں، تی نیٹے سسٹم برابر ہیں، گڑا تو کلاس ہم بگر آن لائن ہے۔ اگر تئی لوگے توکا نیٹ نیستیں، گڑا تئی واسطہ سک مشکلات پیدا بی۔ و دگہ چیز نوکانی آئی، مئے واسطہ نوکیں ایکسپیرینس ہے، ما گوا ہمے کلاس آن لائن باں، ما گل بوتاں۔ و دگہ چیز ضرور سر نوکانی مردمار کم واشی داں، پد رندا ہرچوندا چیز زیادہ بوان بی، مردم ڈپریسڈ بی، ڈپریشن شکار بی۔ انچو کرونا وائرس ءِ سرا کہ انچو مردم لوگاں بند بوتاں، گل بوتاں کہ من کمو بند باں۔ پدا انچو دیر بند بوتاں، مردم ڈپریسڈ بوتاں۔ سو من تقریباً یک سالے من بوتا کہ من دو سیمسٹر گوازینتا وداؤٹ انٹرنیٹ، منی کرا انٹرنیٹ نہ بوتا، من شتگوں دگہ جاگہ یا دگہ میتگے ءَ وتی کلاس گپتگاں۔ یک بلاہیں اسٹرگلے ہم بوتا، لازم یک چیزے واسطہ اگر ترا چیزے لوٹے ترا اسٹرگل بھی کنگی۔ اور نوں منی سیکنڈ سیمسٹر بھی ختم بوگیں، ایشی بعد میں گرماگی چھٹی بھی بنتے۔ اور ظاہر ہیں کہ ما ویلوگ ہما وھدی داتے کہ منی کرا نیٹ بوتا اور نوں منی کرا انٹرنیٹ بھی نہ بی۔ ظاہر ہیں کہ بوت کہ منی ویلوگ دیرا بیاہاں یا کہ سک دیرا بیاہاں، مطلب ماہ یکے، دو ماہ یکے۔ نوں سوشل میڈیا تو من زیادہ ایکٹیو نہ بی۔ نوں چھٹیاں تو ہرچی منی اسکل ہستیں، اے اسکل مردم وتی ڈیولپ کنتیں۔ بازیں آن لائن کلاسانی دوران مردم بس تچ و تاگ اتکا بوتا، یا کہ یک روچے رستا، دو روچ، دوئیں روچاں اتکا ہچ کنگ نہ بوتا۔ سو اے منی یک کسانیں ولوگے اتک چمدا، I hope کہ شمارا دوست بو۔ سو ملنے دگہ یک نوکیں ولوگے گما، تب تک کے لیے اللہ حافظ۔